ٻيڙا ئي پار. ٻيڙا ئي پار. سدائين شاهوڪار. سدائين شاهوڪار. ڪير؟ مان. تون شاهوڪار. مان شاهوڪار نه. تون به آ. توهان به شاهوڪار، ديدي به شاهوڪار، ممي به شاهوڪار، سڀ شاهوڪار. آيو لال ڪيو جهوليرا. ٻيو ڪٿان ٿي آئين؟ چاليهي تي هليا هئاسين نه. ڪير ڪير هليو هيو؟ سڀ هليا هئاسين نه، ديدي، ممي، توهان، مان. مزو آيو چاليهي تي؟ جام ايڏو سارو ايڏو مزو هيئن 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 هيئن. ٻيو ڇا ڇا هيو چاليهي تي؟ چاليهي تي مست موج لڳي وئي خبر اٿو خبر اٿو هڪڙو ڇا ٿيو. ڇا ٿيو؟ هاڻي بيراڻا کڻي آيا هيا 500. 500 بيراڻا ڪوئي کڻي ايندو آهي ڇا؟ ائين لڳي ٿو. گهڻا هيا خبر اٿئي؟ نه مون کي ڌيان تي ناهي ياد به ناهي گهڻا هيا؟ 101. 101؟ ها 101. هي ڇو کڻي آيا هيا؟ پٽ هيء هر ڪنهن جي منوڪامنا هوندي آ. جڏهن به چاليهو لڳي ته ماڻهن جو سپنو هوندو آ. سڄو سڄو سال انتظار ڪندا آهن ڪي بهراڻو ڪڍي سائين جن ڏي کڻي هلون ۽ 101 بهراڻا ڪڍون. اڇا. ها ته. اسان ڪڏهن ڪڍنداسين؟ اسان 101 ته نه پٽ هڪ ته ڪڍنداسين. ڪڏهن؟ ڪڍنداسين نه ڪڍندا وچ ۾ وري هلنداسين نه لال سائينء ڏي. جهوليلال جي چاليهي درٻار تي وري هلنداسين. ها هلجو مست مزو ايندو يي ها اتي ٻيا به ٻار آيا هيا ها سڀني سان مان هاء هيلو ڪئي آ. هاء هيلو ڪري آيو آهين؟ پنهنجي نشاني ڇڏي آيو آهين معنيٰ اتي چاليهي درٻار تي. ها ها مست مزو اچي ويو. ها گانا هلن پيا گانا لال سائين. ها ها گانا هلن پيا مونکي ياد آ هڪ گانو. ڪهڙو گانو ياد اٿئي؟ جندي اباڻي ٻولي. مٺڙي اباڻي ٻولي. سنڌي اباڻي ٻولي. هڪڙي اباڻي. هڪڙي نه هڪڙي مٺڙي مٺڙي سوئيٽ سوئيٽ مٺي. مٺي اباڻي ٻولي هي سنڌي اباڻي ٻولي. مٺڙي اباڻي ٻولي هي سنڌي اباڻي ٻولي. مٽئي اپاري ٻوڙي. اڙي خبر اٿو اتي آ نه چادر جو هڪڙو گانو پيو هلي چادر جو. چادر جو؟ ها هڪڙو گانو هلندو آ چادر جو لال سائين جو. هو لال مون کي چادر ڏيو چلي واري امر مون کي چادر ڏيو چلي واري اها سونين بندلين واري اها سونين بندلين واري. اها سنريء اوٽيء واري لال مون کي چادر ڏيو چلي واري. هو ڪيڏو مست گانو آ. تون ڀڄن چئو، گانو چئو، جيڪو تون چوڻ چاهين خالي سنڌيء ۾ چئو. ها سنڌيء ۾ ته چوڻو آهي. منهنجي ديدي به سنڌيء ۾ ڳالهائيندي آ. ها ها ڳالهائيندي آهي نه. هڪڙو ڊانس وارو گانو هلو نه ڊانس وارو. ڊانس وارو گانو ڳايان؟ ها. ڪهڙو؟ جنهن کي جهولڻ جو مليو پيار او دل دا اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. هيٺ ويهه ڇوڪري هيٺ ويهه تنهنجا ويوئرس ڏسندا ڪيئن توکي. اهو هٿ مٿي ڪري. اهو هٿ مٿي ڪري. جنهن کي جهولڻ جو مليو پيار هو دلدار اهو هٿ. مٿي ڪري. او اڙي زبر زبر جهٽي ڪري لڳي ٿا چڪر اچي ويندو مونکي چڪر. سنڀال. چڪر اچي ويو. سنڀال. چڪر اچي ويو ڪري پيو يار. توکي ڪجهه نه ٿيندو. تنهنجي مٿان آسيس آهي تنهنجي مٿان دعائون آهن ماڻهن جون. ها ائين چادر جو هڪڙو گانو ڀڄن ايندو آ. ائين چڱا گانا ايندا آهن. پپا. ها پٽ. اس مين جهوليلال ڪا گانا نهين هي ڪيا؟ ڪون سا گانا پٽ؟ ڊانس والا. ڊانس والا گانا هي نه. ڪرنا هي ڊانس ڪرنا هي. ها ها مونکي به ڪرڻي آ يي ٽن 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 ٽن. بس بس بابا بس وڌيڪ ڊانسون نه ڪيو مٿو ڦري ويندو. هاڻي ڪرڻ ڏيو. ايندا ئي ته 40 ڏينهن ڊانسون ڪرڻ جو موج مستي ڪرڻ جو موقعو ملندو. ها اها ڳالهه تون صحيح چئي. ڪرڻو اٿو ڊانس ڪرڻي آ ٻنهي کي. ها. توکي به ڪرڻي آ هن کي به ڪرڻي آ. ها مونکي به ڪرڻي آ. سنڀال تون ٽوپي سنڀال. لال جهولي لال جهولي لال جهولي لال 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 هو جيڪو چوندو جهوليلال تنهن جا ٿيندا ٽوپي لڳي ٽوپي پائي نه جيڪو چوندو جهوليلال تنهن جا ٿيندا ٻيڙا پار آيو لال جهوليلال آيو لال جهوليلال پلي وارو جهوليلال ٻيڙي وارو جهوليلال پلي وارو گولي ٽوپي تنهنجي سنڀال پٽ ٽوپي سنڀال. اهڙيون ڊانسون ٿو ڪري اهڙيون ڊانسون ٿو ڪري باپ ري ڇوڪرو آهي ڪيترو ٽنگ جيترو نه ڊانسون کپن فل. اڙي اهي ايڪويهين صدي جو ڇوڪرو آهي ايڪويهين صدي جو. ايڪويهين صدي ۾ ته ڊانسون ڪندي فل. جئي جهوليلال. جئي جهوليلال. ها ايڏو زور زور سان ٿي چئي. ڳالهائڻ ڏي نه پٽ. جهوليلال جي هن موج ٻارن ۾ هي ته موج ئي ته کپي. مان به ڪيان موج. ها ڪر. جئي جهوليلال. ٻيڙو ئي پار سدائين شاهوڪار. ته توهان ڏٺو اڄ اسان جي جهولڻ جي مستيء ۾ ڪيئن ٻارن ٿورو گهڻو پارٽيسپيشن ڪيو سنڌي ڳالهائڻ جي ڪوشش ڪئي ته اها ئي جام وڏي ڳالهه آهي. اڄ هيء ويٺي آهي اها ئي جام وڏي ڳالهه آهي نه ته ته ٻار اڄ سنڌيت جي لاء. ڇا ٿي ڪري. هن جو به هلندو رهندو هن جو به هلندو رهندو توهان اسٽاپ نه ٿجو ڪنٽينيو واچنگ ڪندا اچجو. ڇا کي؟ اسان جي چينل کي. ڪهڙو چينل آ؟ بابا ولاگس. بابا ولاگس. هاڻي اڳيان ڇا ڪرڻو آ ويورس کي اهو ٻڌايو. ويورس کي اڳيان اسان جا ويڊيوز ڪنٽينيو ڏسندو اچڻو آ ان کان پوء اسان کي لائيڪ ڪرڻو آ شيئر ڪرڻو آ سبسڪرائيب ڪرڻو آ ۽ هڪڙو ٽنگ ٽنگ وارو بيل آئيڪن هوندو اٿو خبر اٿو؟ مون کي ته نه خبر آ. هنن کي خبر هوندو. ڪنهن کي؟ ويورس کي هڪڙو ٽنگ ٽنگ وارو بٽڻ هوندو اٿو بيل آئيڪن چئبو آ جنهن کي اهو به ضرور دٻائجو ۽ هي سستي ڇو ٿي ڪڍي هتي. سستي ڇو ٿي ڪڍي ٿڪجي پئي آ نه ويڊيو ٺاهي ٺاهي ڪري. اڄ جو جيڪو ويڊيو هيو توهان ڏٺو هوندو سنڌي سنگت جي لاء سنڌي ماڻهن جي لاء سڀني جي لاء موج مچائي مستي سان جهولڻ ۽ گانن سان گڏ جهولڻ جي ڀڄنن سان گڏ ته اڄ جي هن ويڊيو ۾ ايترو ئي نيڪسٽ ويڊيو ۾ ڪوشش ڪنداسين سنڌي سبق سنڌي لفظ کڻي ٻارن سان اسان چٽاڀيٽيون ڪنداسين هنن جي منهنجي خاص ڪري منهنجي جام دل آ ڪي جيئن انگلش ۾ جيڪي اي بي سي ڊي اچن ٿا اکر تيئن ئي سنڌيء جا جيڪي اکر آهن 52 اکر اسان جا سنڌي سبجيڪٽ ۾ سنڌي سبق ۾ اسان جي سنڌيت ۾ 52 اکر آهن. ها؟ 52 اکر. اري باپ ري ياد ئي نه پوندا. آرام سان ياد پئجي ويندا آهن. ڪيئن؟ سکندا نه. سنڌي سڀيتا جا 52 اکر اسان جي سنڌيت جا ڪوشش ائين ڪنداسين جي توهان جي سامهون کڻي اچون لڳ ڀڳ ٻن کان چئن ويڊيوز ۾ ان کي پورو ڪنداسين روز 5 کان 6 اکر توهان جي سامهون رکنداسين. ڪهڙا؟ اهي ئي اکر جيڪي اسان جي سنڌي ٻوليء کي کڻي ويٺا آهن. ڪهڙا آهن؟ الف اک. ب بدڪ. ب ٻلي. ب پن. ب ٻولاڙو. س سوا. ٺ ٺونٺ. جام آهن جام آهن مون کي مان به وسري ويو آهيان چڱي ٽائيم ته اڄ جي لاء ايترو ئي ڪنيڪٽيڊ رهو اسان سان جڙيل رهو سنڌي سڀيتا سان بابا ولاگس سان ڪنيڪٽيڊ رهو نيڪسٽ ويڊيو ۾ وري ملنداسين نئين ٽاپڪ سان گڏ نئون ڪو سبق کڻي اينداسين الف اک بي بتڪ ٻي ٻلي پي پن تي تارو ٺي ٺون ٿي ثواب ائين ڪري اندرو ماء خالي تائين الائي ڇا ڇا ڪيتريون ڪيتريون مستيون موج مچائينداسين بس ڪنيڪٽيڊ رهو جئي جهوليلال. جئي.